نی وجه دوشی هم در استگتن که وجه خوش بادین که ما هرچی بود کماشگو همشیا همی پادشاه چوکا منی واسه بٹھے شاگو با ما گریبیم بالاخره حجی باجند هم مجبور بی ماتین گوه با برو بوشی و ترا نوجوانان سر پر نبی اور رندانی پته بچاره مجبور کو مجبور بی پته میشی شو هل قصه وجه ما نگو هل قصه واش قصه پت مجبور بی شو باشه یروچی وجه روگنت برتی یروچی وجه تریشتی برتی یروچی پاچنه برتی یروچی گرانده برتی ٹیٹے نوجوانی شانچاره یک دروچه وزیر اوڑا پادشاه در یہ مالدار همیشه هر سالت کده میں کرا همسایک بیتا میں ملکا مال چاره انتا میں منطقه باز شده ات که ای منطقه ارتدار شهر منطقه تمره هجبارش پرما بچ و روگن و شیر و مستگ نیارتا و تریشت و پاچینی پرما نیارتا و گراندو ایشی حتما یا مقصدی ها شی سوالی ڈاکی حتما روی نویتا ای پادشاه گو حبر بکن حبر کت نکن سرکا باری نی بالاخره پادشاه گو ما زانم پاموش اراده ها بلی بطن من دیما حبر کت نکن تا این وزیری پا حبر پرما یا سیاسته کرده این گرانگوری تا وزیر وزارت چی واسطه وزیر تو تا گوڑا یک گپی چیزیش دپا کبلا پچ کن خیر این هم وجه سیاست و گپ وزیر گپا فرمایت وجه کسا میں جیهند و هم ملائگی ہنچو اشکتا کو ہنچو تعریف بیگی نی وجہ شیا پابرا فرمایت یکرا بورت وزیر گپ دیوان کو گون جیهند اولا نمانت پدا وزیر یا زانه سیاستدانی یا خبره چیه جیهند هم بلو چیه او دیوانی مردیه و دیوانا وزیر پروشت نکتگه بله خیر مجبور چک چیه چی هرچه بادا بادوشی او دیگه زهمه و نجنه ما هم بلوچی و آگا پادشاهی ما هم بلوچی و منها 14 برات ها گپی وتی جا گپی وتی کو جیهنده من چکیا چکاته ایو مزنی گپه نه پای گپا تو چیه لوگ دپا گوڑا وزیر دار رہن لوگ دپا ہر کسی کا کنر بھی ہر کا وت سنگا جان ہر کا وت سنگا جان کنر سرا کے جان کے کنر بچنت بو ہر جای نصیب قسمت یہ نہ جنگی لوٹی نہ جدالی لوٹی ہو پادشاہ کا ندان تھی جنگ و نہ کھا گون تو اگر دان تھی و شما اگر ڈاک کی چیزیں گا شما ڈاک اندرات کنی شماری دا یہ مدنی خبر ہے گوڑا گوشتی من نیم گا تو خاصت بین تھا این وزیر میشه اے منی کار ہے او 14 تریشت منی واسطہ بر تریشت قربان ہے او 4 نام اتر ششدان اوشی ایدگر وچا وجہ بیچ اما شپا کسے مگندی وجہ 4 دانه بدلن 6 دانه تریشت کو تو وجہ بوچ روگنی کو پا وزیر گو منی کاریں ترا کارنے ماں تی کارا وٹا ہینو تی چوکا زاماتا کنائنو او تو کہ شیرنی آرتا من دب کے بند کو تا بس حلاس زمانک زانے لب و ملامے گئیں وزیر دفع وجہ بست وزیر 4 لوٹے شش دا بوچ روگنی دا وزیر ٹھش پش بو یہ دیگر وچا وزیر دار رہن بلے یہ تی چوکو واسطہ گپ کنگے اگر پادشاہ نہیں بلے گریبی ہیں نہیں وتی جاگہ سرداری تو پکن وتی قومے وتی چیئے پادشاہ مسترے کم کے مردمنے تو ڈاکی بگر ہر ڈاکی گرتی ڈاکان دار نیت پادشاہ چوکو باتر ٹہل ناز کنا گریب چوکو بہترین چونڈے نگانو با تو اگر دیکھ جاگی ندے برگا شرط قولی کن بگو ہمدہ من لوگا ہمدہ منی منطقہ بنیندی زندگی بکن چونکہ مارا چی بکن کہ ہمدہ بھی ڈاننا مارو دیکھ جاگا مارو مثلا من چوک مال چاری نی چوک کے نہیں کہ تو تر رہنے پہ ای بازارو آ بازارو یہ قدر چو پا گیا بان
mani پادشاهی چوک نو نرم و راحتی وارد نرم و راحتی لوٹی مو چوکا کھار جو چیز مہمدا وتر لوگ دون جاگا دون بنن همدا دیگه پسانی بند بوجمون چوکا ما پرون چوک دیگه چینه نمیده ما پر ناز رو دین تا پیار محبت رو دین تا من ترا زیرو مشکل نه بله اینچو چوکه مار دنیا بزن که چوک وتی اینچو مار گه مگوش که مبتدی دا نه مار و من ترا لوٹوں یہ مار گپے نے ما هم مار و دیں ما و نلوٹے مبتدی بنے تو چوکا وجہ قول قرار بھی تو وجہ حمل ہے سالوں کت سالوں بیت حمل وجہ ڈول بیت ڈوم بیت ساز بیت سرنا بیت حمل ہے وجہ سان کو پادشاہ زامات بھی نی حمل ہے نی ہما قسم وجہ حمل وارتا دائم بلان نسبت بقول قصہ چوکے معاش کتا دا جنه اوشی بلان سوتی پشکم مکشی چیری پچ مکنی حمل شد دست نجان قصہ وجہ ہمیں وڑا معاش کتا نی ایوشی جنین کر مکر وقتا ہم بلے دے مانگو کان تو واپسی نی بعدیں شرط ہمیشہ کے کول گپے ہوتی کم اور اچھی دیتی کہ ہما جنگلا ہمیں گپ کتا کہ کجا بھی جنین پشی واسا پشکا ہوتی بکشی آنی بیچارہ نزان یہ امائی ہیں کہ من جنگلا دیتا شن گپے من کتا آیا دلا آرتا ہمیں حبر آنی یہ چیزایی کسا معلوم نه بیل آیا وجہ بگر شیاو هفتگی وجہ گوست 3-4 روز گوست ماتت چه چوکه وتی ندا جیانده میتگا که ببارتی وتی میتگا قول قرار ہمیشہ کے بلی کے حمدہ زندگی کا پادشاہ کا منوتا لوگا محمدہ لوگ دے من چوکا میں یک من چوکا و ندو کہ تو بری اودا تو شے من شنکو پسامنی بچاری نی بلی ترہ مال ہے مال تی وتی واسطہ ہیں تو مولد روٹے من ترہ مول دے دون نوکری من ترہ دون بلی چوکا نیلوں کا اودا بیا پتو مال بچاری نی زامت کنو چوکا مشکلی نے زورت نکنے بیل آئیو دیگه همی وزیر نماینده هستا یہ نا یہ وزیر که وقتی من پادشاه هست که گپ کتگا یہ وزیر من که زیر دستا نماینده است تو همشی آت وقتی من شیگونه چه پادشاه رازدار همشی شاید گپ کد جی هندمشه دب بست اصلی وزیر بزن دیگری اور نماینده اصل وزیر دیگری آچو مکنٹیں کانٹیاں وزیره کانٹیں وزیر بزن دلمانک بیتا وطی پا گلوڑ واسطہ و گلوڑ حمدہ زامات بکن گلوڑ حمدہ پادشاہ زامات بکن دلمانک بیتا دلمانک بیتا چوک حمدہ زامات بکن پادشاہ دیتی که شیعه دیگری زو بلوچی زور تی شیعه من چوک نزو اینی دنبای کجا نا کجا بحانه من بگرم پادشاہ ڈک کے پادشاہ بگرم پادشاہ آبرا بگرم پادشاہ منی ڈیلوک نزورتا گو دیگری زورتگی گلوڑی نزورتا دنبا اینگورو آنگورو نکنه بلای گوشی بقول کسا واجه چیزی که ماش کتا گوشی بلای کیا بالو که بیتا حملا بالو که بیتا وشی بالو چو کم که ہمیں وقتی مننا کاربار ہمیں چه پسانی چه بیتا پسانی بندگا بوجگا لاپرت کا پسیه مثلا پسی اثار خطا نا هم پاس کتا بالو که بیتا بلدین که هم باز مولای کاربار سری بیتا پسی مثلا گوار بیتا چرمگا مانتا اتا هم پاس کتا هم پاس کنگا بلد بیتا پسی بندگا پسی لاپرت کا پسی مثلا کل لگی بیتا پسی ہمیں کاربار هم بلد بیتا بوجگو بندگا پس ایسا کن لاپه چیه بوجگا بلد بیتا بلو که بیتا گیوشی بلدینی وشی بیتا کام باز مولای کارباری زانتا دمچوی زانتا کامو باز چیزه که ماش کتا نا نی وشی وجه ایشی اچاره اوه هفته که دارو جنک آخر ہوتی مات کرا نام گری بیا که ایک شومان داتا ویچ درد نو وشی نکنه وشی مانا منی مانا یک من پیما جنینی شومان داتا ویچ درد نو وشی نکنه وشی نکنه نه موچی یہ هفته که دارو چه ما ایچ نگندون چشیا
نیچارن چون بکنیم ما وزورتا یعنی تی مردینه اگه هرچی بی جنین شر مردین شر نرین شر مادگین شر نیوتی مردینه نبی مچتو بکنه بلا خیر دوله دیله بس شر ما مشورت کن گوتی پتا چون تی پت چیکا جنین اوتی پت گوا پادشاهی گوا پادشاهان دست په دفاع کې وش هیچ تو بچکه اینچو لال و لیلام و اینچو وتی پتی منت کتا بگر بدار کتا گو یعنی هیچ چطور بیت کن که مردم اچه می اینچو پریاد بکن تو بچک و بلوٹیو و چه بکن تو که من ای مرسی موتر کشون و چوش کنو پدا بیت چینه بی نام بیت نکن اینچه حتما رمزی ها خبری ها یا میں سمجھانے آئے گئیں بالاخره همه پریادو این گرانگو چلتی نه رپ کراد دورو وڑے نہ را رابطہ ملا ٹک ٹاک این گرانگو رکھو شنا شید هیچ نی هیچ رپ کرا مای نظر نہیں آئے گی ملا اوشن ٹک ٹاک کنا مای نظر سمجھا نہیں آئے گی آخر سیاست این گرانگو رو بڑا ہما وزیر پادشاہ اور وزیر نے پادشاہ ہوتی خاصے مردمیں اور اصلی وزیر ہمائیں کہ لوٹتی ہوتی لوٹرا زامات کم پادشاہ ہے نا اصلی وزیر آئی ہیں یہ وزیر نے یہ وزیر نمائندہ ہیں سر لشکری چیئے پادشاہ خاصے مردم محرم ہے یعنی پادشاہ لوگ محرم ہے پادشاہ گپ پہ چیزیں بھی وہ وزیر گپ نہ کم گمشی ہوشی نمائندہ ہیں پادشاہ وتی خاصے مردم ہیں پادشاہ لوگی محرمی حبری بھی کاری بھی اوڑا کماکی کانتے ہیں بلے یہاں سکن دولت تو کا یار پوستے ہم ہستے نہیں بلے اصلی وزیر دگرے اوڑا شیعہ ہمشیں وتی نمائندہ کرا نام گئے وتی ہمراز ہے گا ہم محفل سنگت کرا نام گئے شیعہ و مدنی حبری نے پادشاہ تو پیسرا پرچی من نگوشتا شتاوات گپ کو ماتی گپ ہمشیں بنا دور نہ دا ماچانے میں دوستے مردم ہے تو شاول شیپ پہ تو ہم باز گپ کو شی جنک وقت بچک وقت لوٹی بچی موتر کوشوں گوڑا حتما شی حتما یہ خنر بہانے یا او ہنچونے شی راز ہے یہ راز مائے وہ ہنی سمجھا نہیں آئے گا بلے رانترے بلکہ میں سمجھا بھی ہے شی ہو شی ہمیں وڑیں شی کوڑا چطور کنی شی چوکے میں آبرو مرو وشی نہ تھی آبرو نرو چطور کنی وشی بلے وشی طرح باگی ہا پلان جنگل پلان گیابانا وشی ہو باگی منا ہا برو دنیا صحیح گئے پلان جگہ منا باگی ہے بلے اب باگا ہر سالہ گوار قیمتی زمان کا درچ کشی بھی تھا گوار قیمتی ہے وجہ چونکہ ماں عشق تھا نا اس چیزاں کے عشق نہ بیتے گا نا گجری تو کا مثال ہے جانا کہ شنیدن کے بود مانند دیدن نا دا چیزیں تو عشق دا چاما وقت نہ دیوشی باور مکانا ماں عشق تھا بلے پادشاہ ترا باگے بلے ہر سال یا بلائی ہستے یک بلائی دو بلاہاں کوانا ہمیں تی گوار قیمتیاں پاسر کے کھے گوہر قیمتیں لاتے بلاہاں کوانا ہمیں گوہر قیمتیں کرران تو زیران تا روان بربرانی پاسلان زیران روان یہ تی باغبان ارچ زحمت کشی آپ دینشان ادھرو پہچتو سکن نوکر چوکر یہ باغ داشتے گا اور ہر سال اس کا میوہ بر مہنگوار قیمتی بلائی وت لشکرہ کہت روپی تو رو بلائی ٹیر رہے ہیں کر رہی تو رو بس خلاص شما سب کا ہمیں نوکر ہمیں بلائی غلامی نوکری آنی واسا سب کا درج کو دارو باغبان و نگابان شما دا داشتا نگابان ہر سال نا بلا کرے وقت سرا بری بری روان آپ دین تو تر رہا ہوں دا نندگ نبی بلاہانی مانتا گئیں وشی ہو ہمیں چیز ہا یہ شاریں فکری وشی ہو یہ جنگل تو کا روستہ مزام بھی تھا شکتا مالدار بھی تھا یہ ہمیشہ جنگلان روان کو ہیں شیان نہ توڑ سی جنگلی چوک کی جنگل تو کا روستہ مزان بھی تھا ہمیشہ دیم گوئیں بلا برا بکوش کے یہ ہمارا وار کو تھا دل سیائی کو تھا دل ریش کو تھا اگر رب تو جنگل بچے تو پدا تر رہے ورتی چوک کے قسمت نصیب ہمیشہ گوڑا تو این پادشاہ دگے سور پر مکان جن کام کو برداشت بکن دیگه راهی نیه اگر نه شد بلا حجت کشت بلا حجت کشت بس برتی جنه که بعد بچ بی قسمت هرچی پای قسمت نصیب شرین گپی وجہ گه حمل حال دا که ما تا پادشاه لوٹائیں بیا زامات من چوک کو من توه تو من چوک من جنه که مار دیں توه
تو من چوک پارک نکن چوتی جنین سنگم چوک تو من چوک بله من یه مشکلی ها ما بازیں فوج لشکری هم باز رنده کشتای بلای گرگ واسطا بلا دست ندن لشکران ترسی دیما کس نرو بلا یه باگ من تایتین شوکیں ها شهرها چدان اونگا ولا ما همیشه هر سال رفته بوده تفریق و تا سیران هم باگا من او دو سیران مرسل وٹه موده کماندار مزنه بلا پالوان ورزشکارو تیر کماندار ما بوده دیم داتن درو جنگ بیتن او انچه مزنه کویم بلایی که اصلا هیچ چیز نیدی هر سال این درج که دار منی بر بای باگا بلایی ها کهت درستن کاریت رو وقت لشکر کهت رو منی باگا نابود کن من آیه بلان سپت نوکران هر سال وقت کارگران نوکران غلامان دیم دون باگا سنبینند آرش کنند پس درج مرد کن راست روست کنند آب ما پدیم نی من از آن بلا چطور کنه باگی نام باگ منینگه باگ فصلو هر چیز سو میوه هر چی بیان گار قیمتی وشی گار کی هر چی بیان درو بلای گم بلای وارد کاریت رو وقت لشکر پر ما ایچ من سو بلای نوکرم تاوگا زحمت کشتیم بلا بکشتین چه باگا در کدن سکشر را وشی منی کار ہیں کجا ہیں تی باگ کجا منطقه ہیں کجا علاقه ہیں ایڈریس نقشہ مقشہ وزیرہ کے مثلا زامات کنا انتگا آدرس داتا نقشه سوچ داتا شی منی کاره ایو منی کاره ما و جنگلو چینچو مدت سی چوکانگو ما سان کتا گو ما همیشه جنگلو گیابانا ترت گو چینچو مدت لوگا چرا ما نرفته گو که ما و جنگلی چوکی ہوں جنگل گیابانا مرون سب کو مریض ہوں روم قدم مدے میں جنو آب ہوائی منی آواز بھی سرالتر ہم چوکان نه چوکان جاگا نه جنگل ما واترون چوک بلی هم ده ماگا سرت کن و کام او منی سای روچ نه هفته منی انتظار به اگه من نیت کنم گوڑا حتما بلا من جاتا سای روچ نه هفته منی وداره بنندی صبر بکنی و شهر هم لازم مثلا من پا چی واسه دیم دیگه نه دانای فهمیده ای مردمی وجه هم ملا وجه وتی از غلامی گوا وجه نوکران اسب ذهن کت هم ملا وتی تیر کمانو وتی زهم و اسپر زهم بس لانکا وجه خنجری هم بستن زهم اسپر درو کاربار آزمانده سلاح همی بیتگن زور تند درو چیز وجه تیر کمان بگر بدار سلاح چیز وتی واسه خوراک نای ندیم آدمی که خوراک بلوچی و همیشه نای شیری بوتل دو بگر بداری کت زور تی رفت مات میتگن او دا خدا بسی کتیو در دیم پا ما باگا کجا منطقشن سوزا تا برو همونگو وجه رفت پا ما باگا چارتی ها دا باگ ها نزدیک فصله که باندا پوشنی بلا که فصل رستگا تازه پر رستگا نزدیک که نه شرفت اولا کافار یادی کو بودا کافار تیٹی مزنه یادی کو و جنگل چوکی رستا مزن بی تکا کافار یاد کنگا و کردلا و بلدینیا هنچین کافار یادی کو تی تیٹی دو طبقه کافار دو طبقه مقصدش ہے زمین برز بھی کا آپی چیزی بھی آپی ملگی تی ویدی مادی زمین برز کا پنده کافار سرا پدا مدا کردلی یادی کو هنچه که گوات هم بیایی دی مادی ما کافار سرام واپسی روچا هنگو دا بودا بی روچ مجا دیما چو شب جایی هم کمو که تنبا وڑی یادی کو دیما نا گرم بی کردلا دانا دار بی دانا کردل دفا واپسی چو بادگیر وڑی کردلی یادی کو ٹیٹیں کردلی ٹیٹیں پروادی کو بادگیر وڑی نی وجہ شی روچ عرب شکاری جد شکار پوستی که بلدا وجه پوستی در کتان خوش کتان تو مسالا چی واجه خوش کتان آرتن چیر کتان پیشان سرا که وقت آوا کو چوکایی واسه پیش و نرم چو بوپاتن پچ کتان تو پا دوشک گندلان جاگم شکاری که جتن شکاران پوستی آرت پچ کتن شکار که جتن تی کوه جنگل گیابانا جتن تی مثلا آو پوستی مثلا واد چی کو یک دروچه گوش کو آرتم نو پچ کتن نو پاد بدل تنتی پچ کتن شن سر وقت بل آیا وجه بگر جنکا بله همالا بگر جنکا
جنه کان وجب شان سه روز هفتگی صبر کردی نه همال گاربی همال شد گاربی همال نه به جای هفتگی یه تیم داد شان 15 روز 20 روز صبر کو نپره پا پتماتا پر کشمه چوک شد گاربی باغا بالایی هست من کماشه برسه برو هفتگی تو که بیا بله گاریم شما کسی حالی بگیرید وشی نه بابا این جنگلی چوکی که هر جا برو پدا تری اشان ای حالا 15-20 روز پک کدان شده بلا نسبت چه دنیا شده خدا نخواسته نه چه کو وجه وزیر دیر نکنه وزیر دیر نکو وشی وای گلر و آماده این و چین کار گلر چیم بالو که بله هستن چه تیتین وشی شیا کیا نه کیا نامی همالا بالو که هستی تیتین بلده بالو که اگر شما اگر منی نشارا منی نماسه چوکا نشار جنین هر کسا بده من چه کاری آیا بکنم ده پشت آیا یاد بکن من شما را هنچو کلنو هنچه دمی بجنی که اصلا ملکا درست نه بویی گو بکن چومه بی که دیگه برای بوشی که من نام کٹتا من نشار شما بری من شما کار هنچین کاری شما را بکنم ده هفت پشت شما یاد بکن این همه دما من تمشین شوهازون دریب گیزون یکی من گویا رندی نی همشین واجه من که کلیپ مزن بی دومی کلیپا چه کنن یا نه یا بلن بانده شب اونا کم جنانی کنه چه وشه شما بله وابه کسا جنن پایده چین شما وقتی و ما تانا واجه گون دیوالان کسا جنن حتی کسی پولی هم دیم ندامشی باز واش سلامت باتی اللہ میں راست یعنی مارا گپ کنگے چینه سلامت باتی اللہ میرے اللہ حافظ کتو سیاه مار بستگه جو ریمه دار چو ریمه دار کتو سیاه مار بستگه چو ریمه دار همه وڑا بالو کا وجه همه دم جمع مردمی که بستن تی نه دیر نبی وجه بیل آیا بگر شیرشان وجه همشه گد گلوڑو اگه زامات کو وجه هم ببخشی ما نام آوا نزانه زام وزیر چوکه که نام ما کتا گلوڑو نی وجه گلوڑو دارگ نبی منا زامات کنه شتا کیسان کجا هنگه بیتنے ہفتے کے کول داد کانی 20 ماہ پورے گارے وجہ گلڑو وجہ ڈولڈیم بالو کا حالا رسے بالو کا سیاستیہ بالو کا حال رسے وجہ چیکو تو اسی ہم ودا وطرہ کے داشتی ہمیٹے میں سالوں کو بانور واپین تا کہ شوزفاق شگه وابند کو وجہ وابند کو ہمیں دمی جات کتو سیاہمار بستگه چی چور ریمدار ہے نا بالو کا گئے وجہ وابند کو سالوں کے وابند کو بانوری ہیں وابند کو یہ فرمائی تھی مشکی بلا نسبت حضرت کیسا میں وڑیں وجہ بے بخش وجہ گے بلا نسبت سالوں کی گے بلا نسبت ہنچوں کے بلا نسبت شالوار سالوں کا پر کس ہمیں چیا مشکی فرمائی تھی دمی جتی مشکیات مشکشی بلا نسبت ہمیں چھ کتگیں شلوار پر کتگیں نا ہمیں چی نام ہے گلوڑو نا گے بانور دیما موشتند بانور شہر گے ہنی کو چوک کے دیکھ برا مرد ناما مگیری تو مرد گرے من نماسا کا سرا تو مرد گرتا چکو کہ مشکی فرمانت مشکی دم کو مشکا وجہ دوم بھی جات آٹھ مشتی پشی دماغا دیما پوچھاں ہنچی کوشی دیم آئی دیم دوئنی ہنچو گرد جو ہنی چتو جنا ہمیں ہنی وڑا گے دوئیں سامبین تانتی وشنا چو چندنا چتو گرن سالوں کو بانورا موشا ہنچو وجہ گے موش تانتی گو موشکا بلے موشکا دوم بجات آٹھ شن دپ دیما موشت دست دیمانی موشت وجہ پدا نہیں بلدین ہے وات چیکو رندا موشک گوشی را دیم داتو موشکا واتی دوم گوشی پلپلین کو دوم بھی وجہ پلپلین کو آٹھ موشتی بانورے میں دماغانا پلپل نہیں من دب دماغان لگی چشی نا جاتی چشی ٹھیش چشک شو وجہ چشک گن چاہ سر جو شی مارا کوش
लोग इधर बुआ पौधा कलाम दा पौधा बरो तो शो दर कलाम बर ओ आगा खोल गप्पे चीए ने भी ते बड़े चुशी बना तई बड़ा तो मारो सेलर रुसिया खुदा इस्ता तो नहीं देख मान दी ये पांच औषि मातियत हाँ थोड़े वरना है मकान गप्पा वरना है माल पका रिया को शालवार पोर कने आगा आ हेच ने भी बड़े चुशी बड़ा ने भी के मारा देमा में गबु मुशी सौ पादे में पोच द्रोगे था सेल कुतगा में दीम मोर्चा वद्दी मोर्चा गनवो की ओ थे बड़े ने वजीर फतेह हॉल शिया वला छोने भी था मन जानो छोने थी जेनिया गप्ता एकम बक ये ना शपी चे इम्तिहान के ना इंशाल्लाह छोने भी ओ दूसरी आत्मा में खुशियां ये बड़ा भी था छोने खुशी ये भी था कि रीता गोत चालवारी पोर कतगा में दप दीम दर पोर कतगा इच्छा खुशियां के ते चोका وشي ولا نزونا ولا تشونا بيتا نزونا parça çuşeni وشي خير وجه شفا تراي كنه تراي كو شفا باتريكو او بلدينيا بالوك جه باستی وجه باستی واباندي كوتان جتي وجه همي دامنا همي دام اوشي هاب تراندا نزونا هاش تراندا بانه خلاص هو या जमान वजह बस्ते ने दमे चीजें के माश को था कतो से हमार बस्ते गए जो रेमदार वजह ये दमी जा वजह फदा सालों की चौका सालों का बला नस्बत शलवारी पोर को तो मुश्किल लोटान मुश्किल हमें दम जत का मुश्क वजह नहीं हमें शन नौकरें वजह रो दोंबाक मुशी आये बला नस्बत हलवान कारी मुशी दब तेमा बानोरे dam dem god ay deman chumushi ni wabanda ni podkan gan wata podkan pada bard ham mushk domba mushi pelpelo lahuri wajad kari dab damaga ne mushi ama damani chashakkai pelpel damaga lagi anche chashak jana ke che boshe dunya andro sar dorta waat ko shapne pad jan manshya na loto mana koshe bale bale manshya na loto ट्राई मन न कनो हम वजीर जंदाब को बिल ट्राई कंती हो मान के ट्राई मराई न जानो सोचिए इद के चीज शो मन दात हो मान सन मर्दे न लोट मनी वास हमाश हत्तर चारती इद के शा पदा और ना आपसी मर्दे बहुत वजीर माता को मैं अबरू रोचो आई तो न जो शिया मजीर बतर में अबरू बरे जन का चारे यो मना नया ना हो अबरू वास्ता माने कोश्ती को जन का ट्रेन गया था खालसे होती ना ये तो दसगवार वड़ाया ठेंगी गवा ठेंगा वजह होती मर्दीन गवा आज पे पबान को आमादा को जनक सोब सर मालक रोज हवा चो रोशन भी सवार भी होती आसपा होती जाम इस पर जनक हम पहुंचाई चौक किया भला का जाम जान गया एक और हम भला था आमादा बहुत सब चीज है नौकर मोलदा को माँ खाएं उसने न शोमाय आई मन अगर जिंदगी मर्दन जिंदगी मोदे माँ हमारी चियारों रो हम बागा हर चे बादा बाद मान दर जथा पदर गया इच्छा मारती मना दात है वजह सवार भी वजह शिकारिया रक्षा कैसा मजान भी वजह आदगर खेलने पर बांध सब छे उस सलाम वो भी अल्लाह में अरे अल्लाह